بڑھا ہی نہیں سکیا. بازو کٹیا جائے ڈاکٹر حضرات حسن کو برقرار رکھنے واسطے مصنوعی بازو لا دیتے ہیں, لت کٹی جائے تو حسن کو برقرار رکھنے واسطے مصنوعی لت لگا دیتے ہیں, دند دار ٹوٹ جائے مصنوعی دند دارا بھی لگ جاتی ہیں. آج تک تاریخ تو کدے نہیں سنیا ہے گا کہ کسی ڈاکٹر نے کوئی زبان بھی مصنوعی بنائی ہے, یہ متبادل کوئی بنا ہی نہیں سکیا. اور پھر کمال کی گل ہے اللہ نو دل اور زبان کی نرمی اتنی پسند ہے, دل اور زبان کی نرمی اتنی پسند ہے, اللہ نے یہ دونوں چیزاں ہڈی تو بغیر بنائی ہیں, دل بھی ہڈیوں بغیر زبان بھی ہڈیوں بغیر. یہ زبان دل کی ترجمان ہے, جو دل نے فیصلہ کرنا ہے زبان نے دی ترجمانی کرنی ہے. اور زبان کیا ہے؟ ایک ایسا آلہ ہے, ایک ایسا انگ, ایک ایسا عضو جو انسان دی عزت اور ذلت کا باعث ہے. زبان صحیح بولے گی عزت ہی عزت ہے, یہ بک بک کرے گی ذلت ہی ذلت ہے. زبان اگر سدھر جائے تو شہد کو کھیلتی, دشمن دوست بن جاتے, پرائے اپنے بن جاتے, دور والے قریب آ جاتے. نعوذ باللہ زبان بگڑ جائے, خدا نخواستہ زبان بگڑ جائے, اپنے پرائے بن جاتے, قریب والے دور چلے جاتے. حضرات انسان ککھوں اڑا ہو کے رہ جاتے, اور پھر جدو کوئی کچھ لوگ انسان کو چھوڑ جاتے ہیں صرف اس وجہ تو کہ دی زبان اچھی, پھر نبی پاک نے فرمایا ہے اللہ دی مخلوق وچوں سب تو گندا تے برا طبقہ ہوئے کہ جن لوگ صرف اس وجہ تو چھڑ جان کی دی زبان اچھی. بولو یہ دی زبان اچھی نہیں ہے, بولے گا تو گند مارے گا, چملا مارے گا, لوگ وہ دور رہتے ہیں کہ زبان کا گندا ہے. آپ نے فرمایا شراب الخلق ہے لوگ نے, برے لوگ نے. حضرات سنیے دن کا آغاز ہونا ہے, دن کی ابتدا ہوتی ہے. آپ نے فرمایا کہ جسم کے اعضاء اس زبان دیا منت کرتے ہیں, ترلے پاتے ہیں کہ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا جسم دے آنگ جسم دے آغا زبان دیا منتا کر دے ترلے پا دے کی کہہ گئی اتق اللہ فینا جسم دے آغا زبان دے ترلے پا دے نے اتق اللہ فینا کمرے چ بند ہو جانے جتیاں سانو پیڑیاں نے, تو ٹھیک رہے گی اسی ٹھیک رہا گے, تو بگڑ جائے گی اسی برباد ہو جائیں گے. اللہ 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 زبان اس ادا کی کہنے اتق اللہ فینا جسم دے آزا زبان دی امین تک گھر دے نے ٹھیک رہی ٹھیک رہی. اگر تو سونا بولے گی آگ آگ دی عزت ہوئے گی, پورے وجود دی عزت ہوئے گی. اگر تو بکواس کرے گی غلط بکے گی گالیاں بکے گی جتیاں سانو پیڑیاں نے تو منہ دے کمرے بند ہو جائے. اللہ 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 زبان نے گالی کی بھی منہ دے کمرے بند ہو گی, عورتوں کے دروازے زبان کتنے جتیاں کیوں پیڑیاں نے بولو جرم کیتا ہے زبان نے, بکواس کیتا ہے زبان نے, گالی کڈی. آپ کو پوچھا کہ اللہ کے رسول کیا کوئی زبان کی وجہ تو یہ لوگ
اللہ آپ نے فرمایا سہولت کا اموں کا تیری ماں گم پائے وہ سوال کرنے والے تو کہ سوال کر چڑیا ہے تیری ماں تیرو گم پائے تو ویکھے گا قیامت نو کتنے لوگ الٹا کر کے جہنم سٹے جان گے صرف زبان دے غلط استعمال کی وجہ تو کتنے لوگ جہنم الٹا کر کے سٹے جان گے صرف بولو صرف زبان دے غلط استعمال کی وجہ تو اج لوگوں برادریاں ٹٹیاں تے زبان دے غلط استعمال تو اج گھر اندر پاڑے پے تے زبان دے غلط استعمال تو اج منہ تے سستا رونا ہے زبان دے غلط استعمال تو اللہ اللہ اج باپ تے بیٹے دا لڑائی تے جھگڑا ہے زبان دے غلط استعمال تو اج گوانڈی گوانڈی دی بڑھدی نہیں زبان دے غلط استعمال تو اج نندا دی آپس اندر بڑھدی نہیں زبان دے غلط استعمال دی وجہ تو درانیاں پچھانیاں دی بڑھدی نہیں زبان دے غلط استعمال دی وجہ تو گھر دے اندر رونے بازار وچ رونے مسجد وچ رونے زبان دے غلط استعمال دی وجہ تو حالانکہ لوگ اللہ دا قرآن کی کہہ رہا ہے اپنی مرضی نال
ਮੇਰਾ ਨਬੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਵੀ ਨਹੀਂ ਬੋਲਦਾ। ਅੱਲਾ ਬੱਲਾ ਕਦੋਂ ਬੋਲਦਾ ਹੈ? ਕੁਰਾਨ ਕੀ ਕਹਿੰਦਾ ਹੈ? ਮਾਲਕੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵਾ ਮਹਾਨ ਯੰਤੇ ਕੋ ਅਨਿਲ ਹਵਾ ਬੋਲ ਆਮ ਬੋਲ ਨਹੀਂ। ਮੇਰਾ ਨਬੀ ਮੇਰੇ ਬੁਲਾਇਆ ਬੋਲਦਾ ਹੈ। ਅੱਲਾ ਬੱਲਾ ਅੱਲਾ ਮੇਰਾ ਨਬੀ ਮੇਰੇ ਬੁਲਾਇਆ ਬੋਲਦਾ ਹੈ। ਜਦੋਂ ਬੋਲਦਾ ਹੈ ਤੇ ਰਹਿਮਤ ਦੇ ਮੋਤੀ ਰੋਲਦਾ ਹੈ। ਤਾਂ ਤੇ ਮੈਂ ਪਿਆਰ ਨਾਲ ਕਿਹਾ ਕਰਨਾ ਮਦਨੀ ਦੇ ਲਬਾਂ ਤੇ ਕਲਾਮ ਰੱਬ ਦਾ। ਪਿਆਰ ਨਾਲ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਅੱਜ ਅੱਲਾ ਦੇ ਜ਼ਿਕਰ ਦਾ ਹੀ ਨਾਸ਼ਤਾ ਕਰੋ ਹੈ। ਮਦਨੀ ਦੇ ਲਬਾਂ ਤੇ ਕਲਾਮ ਰੱਬ ਦਾ, ਮਦਨੀ ਦੇ ਲਬਾਂ ਤੇ ਕਲਾਮ ਰੱਬ ਦਾ, ਬਣ ਕੇ ਰਸੂਲ ਆਇਆ ਸਾਰੇ ਜੱਗ ਦਾ। ਮਦਨੀ ਦੇ ਲਬਾਂ ਤੇ ਕਲਾਮ ਰੱਬ ਦਾ, ਬਣ ਕੇ ਇਮਾਮ ਆਇਆ ਸਾਰੇ ਜੱਗ ਦਾ, ਸਾਰੇ ਜੱਗ ਦਾ ਬੀਬੀ ਰੋ ਸਾਰੇ ਜੱਗ ਦਾ। ਭੁੱਲੀ ਹੋਈ ਕੌਮ ਨੂੰ ਜੋ ਸਿੱਧੇ ਰਾਹੇ ਪਾ ਗਿਆ, ਜੱਗਾਂ ਦਾ ਇਹ ਪੀਰ ਸਾਰੇ ਜੱਗ ਨੂੰ ਜਗਾ ਗਿਆ। ਅੱਲਾ ਬੱਲਾ ਅੱਲਾ ਹਜ਼ਰਤ, ਮੈਂ ਕਿਸ ਨਬੀ ਦੀ ਬਾਤ ਕਰਿਆ, ਕਿਸ ਮਹਬੂਬ ਦੀ ਬਾਤ ਕਰਿਆ? ਅੱਲਾ ਉੱਪਰ ਕਬੀਰਾ, ਮੇਰੇ ਪਾਕ ਨਬੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਨਹੀਂ ਬੋਲਦੇ। ਕਦੋਂ ਬੋਲਦੇ ਨੇ? ਅੱਲਾ ਨੇ ਬੁਲਾਇਆ। ਉਸ ਮਹਬੂਬ ਨੇ ਗਰੰਟੀ ਦਿੱਤੀ ਹੈ, ਜਿਹੜਾ ਦੋ ਚੀਜ਼ਾਂ ਦੀ ਜ਼ਮਾਨਤ ਦੇਵੇ ਮੈਂ ਉਹਨੂੰ। ਬੋਲੋ ਤਰਾ, ਤਿੰਨ ਕਿਸਮ ਦਾ ਇਸਤੇਮਾਲ ਹੈ ਜ਼ਬਾਨ ਦਾ, ਸੁਣਨਾ ਤਰਾ, ਤਿੰਨ ਕਿਸਮ ਦਾ। ਇੱਕ ਤੇ ਗਲਤ ਇਸਤੇਮਾਲ, ਗਾਲੀਆਂ ਬਕਣਾ, ਝੂਠ ਬਕਣਾ, ਇਹਦੇ ਨਾਲ ਅਮਾਲਨਾਮਾ ਬਰਬਾਦ ਹੁੰਦਾ ਹੈ। ਜ਼ਬਾਨ ਦਾ ਗਲਤ ਇਸਤੇਮਾਲ ਫਿਤਨੇ ਪੈਦਾ ਕਰਦਾ ਹੈ। ਜ਼ਬਾਨ ਦਾ ਗਲਤ ਇਸਤੇਮਾਲ ਇਨਸਾਨ ਦੀ ਆਖਰ ਤਬਾਹ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। ਜ਼ਬਾਨ ਦਾ ਗਲਤ ਇਸਤੇਮਾਲ ਇਨਸਾਨ ਦਾ ਅਮਾਲਨਾਮਾ ਖਰਾਬ ਹੋ ਜਾਂਦਾ, ਬਰਬਾਦ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ। ਆਸਮਾਨ ਵਾਲਾ ਰੱਬ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਜ਼ਬਾਨ ਦਾ ਗਲਤ ਇਸਤੇਮਾਲ। ਅੱਲਾ ਬੱਲਾ ਅੱਲਾ ਅੱਲਾ ਦੀ ਮਖਲੂਕ ਨੂੰ ਪਰੇਸ਼ਾਨ ਕਰਦਾ ਹੈ। ਮੁਸਲਮਾਨਾਂ, ਜ਼ਬਾਨ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਦੋ ਕਿਸਮ ਦੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਦੋ ਕਿਸਮ ਦੇ ਹੁੰਦੇ ਨੇ। ਅਗਰ ਲਫ਼ਜ਼ ਚੰਗੇ ਹੋਣ ਤੇ ਸੀਨਾ ਅੱਲਾ ਉੱਪਰ ਕਬੀਰ ਆਉਂਦੇ ਨੇ ਜੀਤ ਲੈਂਦੇ, ਲਫ਼ਜ਼ ਚੰਗੇ ਹੋਣ ਤੇ ਜੀਤ ਲੈਂਦੇ, ਜੇ ਲਫ਼ਜ਼ ਭੈੜੇ ਹੋਣ ਤੇ ਚੀਰ ਦਿੰਦੇ। ਇਹ ਜ਼ਬਾਨ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਨੇ, ਜ਼ਬਾਨ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਨੇ ਨਾ। ਅੱਲਾ ਬੱਲਾ ਅੱਲਾ ਸੋਹਣੇ ਬੋਲੇ ਜਾਣ ਤੇ ਦਿਲ ਜੀਤ ਲੈਂਦੇ ਨੇ, ਅਗਰ ਵੱਖ ਵੱਖ ਕੀਤੀ ਜਾਏ ਦਿਲ ਚੀਰ ਦਿੰਦੇ ਨੇ। ਅੱਲਾ ਉੱਪਰ ਕਬੀਰਾ, ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਜ਼ਬਾਨ ਅੰਦਰ ਅੱਲਾ ਨੇ ਤਸੀਰਾਂ ਰੱਖੀਆਂ ਨੇ। ਅਗਰ ਗਲਤ ਬੋਲੇਗੀ ਸਹਿਰ ਉਗਰੇਗੀ, ਸਹੀ ਬੋਲੇਗੀ ਸ਼ਹਿਦ ਬਖੇਰੇ, ਸ਼ਹਿਦ ਬਖੇਰੇਗੀ। ਆਈਏ ਸੁਣੀਏ ਜ਼ਰਾ, ਇੱਕ ਇਸਤੇਮਾਲ ਖਰਚ, ਅਮਾਲਨਾਮਾ ਬਰਬਾਦ, ਆਖਰ ਤਬਾਹ, ਬੰਦਾ ਰੱਬ ਦਾ ਮੁਜਰਮ, ਅੱਲਾ ਦੀ ਮਖਲੂਕ ਵੀ ਨਾਰਾਜ਼। ਔਰ ਦੂਸਰਾ ਇਸਤੇਮਾਲ ਚੁੱਪ, ਕਿਹੜਾ? ਸਾਰੇ ਬੋਲੋ ਖਾਮੋਸ਼ੀ। ਇਮਾਮ ਕਾਇਨਾਤ ਦੀ ਹਦੀਸ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ, ਦੋ ਚੀਜ਼ਾਂ ਐਸੀਆਂ ਨੇ ਜਿਹੜੀਆਂ ਕਰਨ ਅੰਦਰ ਬੜੀਆਂ ਆਸਾਨ ਨੇ, ਮਗਰ ਤਰਾਸੂ ਅੰਦਰ ਬੜੀਆਂ ਵਜ਼ਨੀ। ਅਸਕਨ ਫਿਲ ਮੀਜ਼ਾਨ, ਤਰਾਸੂ ਅੰਦਰ ਬੜੀਆਂ ਵਜ਼ਨੀ ਦੋ ਚੀਜ਼ਾਂ ਨੇ। ਤਾਂ ਜੋ ਮੇਰੇ ਵੱਲ ਫਰਮਾਓ ਜ਼ਰਾ, ਅੱਲਾ ਬੱਲਾ ਅੱਲਾ ਮੇਰੇ ਤੇਰੇ ਮਹਬੂਬੇ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਦੋ ਚੀਜ਼ਾਂ ਕਰਨ ਅੰਦਰ ਬੜੀਆਂ ਆਸਾਨ ਨੇ, ਮਗਰ ਤਰਾਸੂ 'ਚ ਬੜੀਆਂ ਵਜ਼ਨੀ ਨੇ। ਆਕਾ ਜੀ ਉਹ ਕਿਹੜੀਆਂ ਦੋ ਚੀਜ਼ਾਂ? ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੂਲ ਸਮਤੀ ਵਾ ਖੁਲਕੁਲ ਹਸਨੀ, ਇੱਕ ਜ਼ਿਆਦਾ ਖਮੋਸ਼ ਰਹਿਣਾ, ਦੂਸਰਾ ਅੱਛਾ ਅਖਲਾਕ। ਇਹ ਦੋ ਚੀਜ਼ਾਂ ਐਸੀਆਂ ਨੇ ਜਿਹਦੇ 'ਤੇ ਜ਼ੋਰ ਵੀ ਨਹੀਂ ਲੱਗਦਾ, ਆਸ ਅੱਲਾਹ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਇਹਨਾਂ ਦਾ ਵਜ਼ਨ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਬਣਾਏਗਾ। ਤੂੰ ਪਤਾ ਚੱਲਿਆ ਲੋਕੋ, ਬੰਦੇ ਦਾ ਚੁੱਪ ਰਹਿਣਾ, ਖਮੋਸ਼ ਰਹਿਣਾ ਵੀ ਅਜਰ ਤੋਂ ਖਾਲੀ ਨਹੀਂ। ਬੰਦਾ ਚੁੱਪ ਰਵੇ ਤੇ ਅੱਲਾ ਖਮੋਸ਼ੀ ਦੇ ਵੀ ਅਜਰ ਅਸਵਾਬ ਅਤਾ ਕਰ ਦਿੰਦਾ। ਚੁੱਪ ਰਵੇ ਤੇ ਖਮੋਸ਼ੀ ਤੇ ਵੀ, ਬੋਲੋ ਜ਼ਰਾ, ਖਮੋਸ਼ੀ ਤੇ ਵੀ ਅਜਰ ਮਿਲੇਗਾ, ਖਮੋਸ਼ੀ ਤੇ ਵੀ ਸਵਾਬ ਮਿਲੇਗਾ। ਸਿਆਣੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇੱਕ ਚੁੱਪ ਤੇ ਸੌ ਸੌ ਸੁੱਖ, ਇੱਕ ਚੁੱਪ ਤੇ ਸੌ। ਇੱਕ ਬੀਬੀ ਆਈ ਬਾਬੇ ਹੋਰਾਂ ਕੋਲੇ, ਕਾਰੀ ਹੋਰਾਂ ਕੋਲੇ, ਕਾਰੀ ਜੀ ਕੋਈ ਐਸੇ ਹੱਥ ਬਣਾ ਕੇ ਦਿਓ, ਗੱਲਾਂ ਕਰਕੇ ਦਿਓ,
ਮੇਰਾ ਬੰਦਾ ਜਦੋਂ ਘਰ ਆਉਂਦਾ ਅੰਤਰਾ ਉਦੋਂ ਹੀ ਲੜਦਾ, ਜਦੋਂ ਘਰ ਆਉਂਦਾ ਉਦੋਂ ਹੀ ਲੜਦਾ। ਉਹਨੇ ਜਦੋਂ ਦੋ ਚਾਰ ਬੀਬੀ ਨੇ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ, ਬਾਬਾ ਸਮਝ ਗਿਆ ਵੀ ਇਹਦੀ ਜ਼ਬਾਨ ਜ਼ਰਾ ਵਾ ਤੇਜ਼ ਹੀ। ਉਹਨੇ ਇੱਕ ਪਰਚੀ ਬਣਾ ਕੇ ਦਿੱਤੀ, ਲੈ ਬੱਚਾ ਜਦੋਂ ਤੇਰਾ ਮੀਆਂ ਘਰ ਆਵੇ ਤੇ ਆਉਂਦਿਆਂ ਸਾਰੇ ਇਹਨੂੰ ਦੋ ਦਾੜਾਂ ਥੱਲੇ ਰੱਖ ਕੇ ਤੇ ਕੁੱਟ ਲਈ, ਇਹਨੂੰ ਨੱਪ ਲਈ, ਦਾੜਾਂ ਥੱਲੇ ਰੱਖ ਕੇ। ਉਹ ਜਦੋਂ ਦਾੜਾਂ ਕੁੱਟੀਆਂ ਗਈਆਂ, ਉਹ ਬੋਲਣ ਦੀ ਗੁਜਾਇਸ਼ ਹੈ। ਲਓ ਜੀ, ਇੱਕ ਦਿਨ ਗੁਜ਼ਰਿਆ, ਦੋ ਦਿਨ ਗੁਜ਼ਰੇ, ਪੰਜਵੇਂ ਸੱਤਵੇਂ ਦਿਨ ਤੋਂ ਮਿਠਾਈ ਲੈ ਕੇ ਆ ਕੇ, ਬਾਬਾ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਖੈਰ ਹੋ ਗਈ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਪੁੱਤਰ ਖੈਰ ਹੋਣੀ ਸੀ, ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਮਰਸ ਪਹਿਲੇ ਮੇਰੇ ਪੁੱਛ ਲਿਆ ਸੀ, ਇਹ ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਦੇ ਪੁਆੜੇ ਸਨ ਮੈਂ ਉਹਨੂੰ ਨੱਥ ਪਾਈ, ਇਹ ਮੈਂ ਪਹਿਲੇ ਜਿਹੜੀ ਪੁੱਛ ਲਿਆ ਸੀ ਵੀ ਇਹਦਾ ਇਲਾਜ ਹੈ। ਵੀ ਜਦੋਂ ਤੂੰ ਬੋਲਣਾ ਹੀ ਨਹੀਂ, ਉਹ ਜੋ ਮਰਜ਼ੀ ਕਹੀ ਜਾਵੇ, ਜੋ ਮਰਜ਼ੀ ਕਹੀ ਜਾ, ਤੂੰ ਜਵਾਬ ਹੀ ਨਹੀਂ ਦੇਣਾ, ਤੇ ਸੁੱਖ ਤੇ ਆਪੇ ਹੋਣਾ ਸੀ, ਅਮਨ ਤੇ ਆਪੇ ਹੋਣਾ ਸੀ। ਤੇ ਜਦੋਂ ਇੱਕ ਦੀਆਂ ਦੋ ਦੋ ਸੁਣਾਉਣੀਆਂ ਨੇ, ਹੈਂ, ਜਦੋਂ ਇੱਕ ਦੀਆਂ ਤਿੰਨ ਤੇ ਸੁਣਾਉਣੀਆਂ, ਰੌਲਾ ਤੇ ਪਹਿਣਾ ਹੀ ਪੈਣਾ ਸੀ, ਭਾਂਡੇ ਤੇ ਖੜਕ ਨਹੀਂ ਸਨ ਘਰ ਵਿੱਚ, ਹੈਂ, ਰੌਲਾ ਤੇ ਪਹਿਣਾ ਸੀ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਆਓ ਸੁਣੋ, ਮੇਰੀ ਤੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਮਨ ਕਾਨਾ ਯੁਮਿਨੁ ਬਿੱਲਾਹੀ ਵਾਲਯੌਮਿਲ ਆਖਿਰ ਫਲਯਕੁਲ ਖੈਰਨ ਔ ਲਿਯਸਮੁਤ। ਆਪਣੀ ਫਰਮਾ, ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਤੇ ਇਮਾਨ ਰੱਖਦਾ ਹੈ, ਰੋਜ਼ੇ ਆਖਰਤ ਤੇ ਯਾਨੀ ਕਿਆਮਤ ਤੇ ਇਮਾਨ ਰੱਖਦਾ ਹੈ, ਉਹਨੂੰ ਕੀ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਹੈ? ਫਲਯਕੁਲ ਖੈਰਨ ਔ ਲਿਯਸਮੁਤ, ਬੋਲਣਾ ਹੋਵੇ ਤੇ ਚੰਗਾ ਬੋਲੇ, ਵਰਨਾ ਚੁੱਪ ਰਹਿ ਜਾਏ। ਅੱਲਾਹ ਚੁੱਪ ਰਹਿਣ ਤੇ ਵੀ ਅਜਰ ਤੇ ਸਵਾਬ ਅਤਾ ਕਰ ਦੇਵੇਗਾ। ਬੋਲੇ ਤੇ ਚੰਗਾ ਬੋਲੇ, ਸੋਹਣਾ ਬੋਲੇ, ਵਰਨਾ ਚੁੱਪ ਹੋ ਜਾਏ, ਅੱਲਾਹ ਚੁੱਪ ਤੇ ਵੀ ਸਵਾਬ ਦੇਗਾ। ਮੇਰੇ ਪਾਕ ਨਬੀ ਕਦੇ ਫਜ਼ੂਲ ਨਹੀਂ ਸੀ ਬੋਲਿਆ ਕਰਦੇ, ਮੇਰੇ ਪਾਕ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕਦੇ ਫਾਲਤੂ ਨਹੀਂ ਸੀ ਬੋਲਿਆ ਕਰਦੇ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹ ਵਾਲਾ ਕੀ ਕਹਿੰਦਾ ਹੈ, ਸਰਵਰੇ ਆਲਮ ਚੁੱਪਾਂ ਮਟੀਆਂ। ਮੇਰੇ ਵੱਡੇ ਪੜਿਆ ਕਰਦੇ ਸਨ, ਸਰਵਰੇ ਆਲਮ ਚੁੱਪਾਂ ਮਟੀਆਂ, ਐਵੇਂ ਵੱਧ ਕੱਢ ਕਦੇ ਨਾ ਬੋਲੇ, ਸਰਵਰ ਆਲਮ ਓਏ ਚੁੱਪਾਂ ਮਟੀਆਂ, ਐਵੇਂ ਵੱਧ ਕੱਢ ਕਦੇ ਨਾ ਬੋਲੇ। ਥੋੜੇ ਲਫ਼ਜ਼ ਤੇ ਬਹੁਤੇ ਮਾਨੇ, ਅਗਰ ਮੰਦਾ ਤੋਲੇ। ਅੱਲਾਹ ਵੱਲਾ ਅੱਲਾਹ ਜ਼ੁਬਾਨ ਬੋਲੇ ਤੇ ਅੱਲਾਹ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰੇ, ਯਾ ਤੇ ਚੁੱਪ ਰਹਿ ਜਾਓ ਤੇ ਯਾ ਫਿਰ ਬੋਲੋ ਤੇ ਸੋਹਣਾ ਬੋਲੋ। ਅੱਲਾਹ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਿਆ ਕਰੋ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਿਆ ਕਰੋ, ਮਾਲਕ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਿਆ ਕਰੋ। ਵੇਖੋ ਨਾ, ਜ਼ੁਬਾਨ ਚੋਂ ਛੋਟਾ ਜਿਹਾ ਜੁਮਲਾ ਨਿਕਲਿਆ, ਕੀ? ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ, ਜਦੋਂ ਚੋਂ ਨਿਕਲਦਾ ਏ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ, ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤਮਲਾਉਲ ਮੀਜ਼ਾਨ, ਅੱਲਾ ਤਰਾਜ਼ੂ ਦਾ ਪਲੜਾ ਨੇਕੀਆਂ ਦੇ ਨਾਲ ਭਰ ਦਿੰਦਾ ਏ। ਤੇ ਫਿਰ ਕਿਉਂ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਿਆ ਕਰੀਏ, ਕਿਉਂ ਅੱਲਾਹ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਿਆ ਕਰੀਏ? ਹਜ਼ਰਤ ਸ਼ੇਖੁਲ ਕੁਰਾਨ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਹੁਸੈਨ ਸ਼ੇਖੂਪੁਰੀ ਰਹਿਮਤੁਲਾਹਿ ਤਾਲਾ ਨੇ ਫਰਮਾ ਕਰਦੇ ਸਨ, ਅੱਲਾਹ ਵੱਲਾ ਕੀ ਕਹਿੰਦੇ ਸਨ, ਸੁਣ ਲਓ ਕੰਨ ਖੋਲ ਕੇ, ਭਾਈਓ ਤੇ ਭੈਣਾ ਨੀ, ਪੜ੍ਹ ਲਓ ਕੁਰਾਨ ਜੇ ਘਰ ਮਰਤਬਾ ਲੈਣਾ ਨੀ। ਸੁਣ ਲਓ ਕੰਨ ਖੋਲ ਕੇ, ਭਾਈਓ ਤੇ ਭੈਣਾ ਨੀ, ਪੜ੍ਹ ਲਓ ਕੁਰਾਨ ਜੇ ਘਰ ਮਰਤਬਾ ਲੈਣਾ ਨੀ, ਇਸ ਜਹਾਨ ਉੱਤੇ ਸਦਾ ਬੈਠਣਾ ਰਹਿਣਾ ਨੀ, ਪਤਾ ਨੀ ਮੌਤ ਦੀ ਅਕਲ ਸਿਰ ਉੱਤੇ ਆਈ ਆ, ਚਿੱਠੀ ਆਸਮਾਨੀ ਸਰਵਰ ਅਹਿਮਦ ਨੂੰ ਆਈ ਆ। ਇੱਕ ਇੱਕ ਹਰਫੋਂ ਦਾਦਾ ਨੇਕੀਆਂ ਜੇ ਮਿਲਦੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਦੂਰ ਜੋ ਸਿਆਈਆਂ ਨੇ ਦਿਲ ਦੀਆਂ, ਜੰਨਤ ਦੀਆਂ ਹੂਰਾਂ ਤੈਨੂੰ ਵੇਖ ਕੇ ਨੇ ਖਿਲਦੀਆਂ, ਮੌਲਾ ਨੇ ਕਿਸਮਤ ਤੇਰੀ
ਚੰਗੀ ਬਣਾਈ ਆ ਚਿੱਠੀ ਆਸਮਾਨੀ ਸਰ ਅਹਿਮਦ ਨੂੰ ਆਈ ਆ ਅੱਲਾ ਵੱਲਾ ਅੱਲਾ ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਿਆ ਕਰ ਅੱਲਾ ਦੀ ਦਿੱਤੀ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਕਲਾਮ ਪੜਿਆ ਕਰ ਅੱਲਾ ਦੀ ਦਿੱਤੀ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਨੇਕੀਆਂ ਬਣਦੀਆਂ ਜਾਣਗੀਆਂ ਆਖਰਤ ਦਾ ਸਮਾਨ ਬਣਦਾ ਜਾਏਗਾ ਤੇਰੇ ਜੰਨਤ ਬੂਟੇ ਲੱਗਦੇ ਜਾਣਗੇ ਜੰਨਤ ਤੇਰੇ ਦਰਖਤ ਲੱਗਦੇ ਜਾਣਗੇ ਜਿੰਨਾ ਅੱਲਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਜ਼ਿਆਦਾ ਕਰੇਗਾ ਉਹਨਾਂ ਤੇਰਾ ਜੰਨਤ ਆਬਾਦ ਹੁੰਦਾ ਜਾਏਗਾ ਜਿੰਨਾ ਜ਼ਿਕਰ ਜ਼ਿਆਦਾ ਕਰੇਗਾ ਉਤਨਾ ਤੇਰਾ ਜੰਨਤ ਆਬਾਦ ਹੋਏਗਾ ਨਾ ਚਾਰ ਲਫ਼ਜ਼ ਨੇ ਚਾਰ ਲਫ਼ਜ਼ ਇਤਨੇ ਆਸਾਨ ਔਰ ਇਤਨੇ ਖੂਬਸੂਰਤ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਨਾਲ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹਦੇ ਨਾਲ ਦਾ ਕਲਮਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ ਚਾਰ ਕਲਮੇ ਦੀ ਮਿਸਾਲ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਦੀ ਰੀਸ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਨੇਕੀਆਂ ਹੀ ਨੇਕੀਆਂ ਨੇ ਫਾਇਦਾ ਹੀ ਫਾਇਦਾ ਹੈ ਨਫਾ ਹੀ ਨਫਾ ਹੈ ਅੱਗੇ ਖੈਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜ਼ਿਕਰ ਦਾ ਮਹੀਨਾ ਆ ਰਿਹਾ ਫਿਕਰ ਦਾ ਮਹੀਨਾ ਆ ਰਿਹਾ ਸ਼ੁਕਰ ਦਾ ਮਹੀਨਾ ਆ ਰਿਹਾ ਮਾਫੀਆਂ ਦਾ ਮਹੀਨਾ ਆ ਰਿਹਾ ਬਖਸ਼ਿਸ਼ ਦਾ ਮਹੀਨਾ ਆ ਰਿਹਾ ਅੱਜ ਤੋਂ ਹੀ ਇਰਾਦਾ ਕਰ ਲਓ ਤਹੀਆ ਕਰ ਲਓ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਸਾਡਾ ਸੀਜ਼ਨ ਆ ਰਿਹਾ ਤੇ ਕੁੱਟ ਕੇ ਕਮਾਉਣਾ ਸੀ ਕਈ ਮੰਡੀਆਂ ਦੇ ਸੀਜ਼ਨ ਕਈ ਬਾਜ਼ਾਰਾਂ ਦੇ ਸੀਜ਼ਨ ਕੋਈ ਕੱਪੜੇ ਦਾ ਸੀਜ਼ਨ ਕੋਈ ਗੰਦਮ ਦਾ ਸੀਜ਼ਨ ਕੋਈ ਚੌੜਾ ਦਾ ਸੀਜ਼ਨ ਕੋਈ ਮਰਾਰੀ ਦਾ ਸੀਜ਼ਨ ਹਜ਼ਰਤ ਇਹ ਰਮਜ਼ਾਨ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਮੇਰਾ ਨੇਕੀਆਂ ਦਾ ਸੀਜ਼ਨ ਔਰ ਫਿਰ ਮਜ਼ੇ ਦੀ ਗੱਲ ਹੈ ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਇਹਦੀ ਠਾਠ ਚ ਹੁੰਦੀ ਹੈ ਅੱਲਾ ਨੇਕੀਆਂ ਸਸਤੀਆਂ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ ਰਮਜ਼ਾਨ ਜਲਾ ਨੇਕੀਆਂ ਸਸਤੀਆਂ ਇਹਨੀਆਂ ਸਸਤੀਆਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਨਫਲ ਪੜੀ ਜਾਓ ਫਰਜ਼ ਦਾ ਸਵਾਬ ਲਈ ਜਾਓ ਨਫਲ ਪੜੀ ਜਾਓ ਬੋਲੋ ਫਰਜ਼ਾਂ ਦਾ ਸਵਾਬ ਲਈ ਜਾਓ ਫਰਜ਼ ਪੜੀ ਜਾਓ ਸਤਰਾਂ ਸਤਰਾਂ ਫਰਜ਼ਾਂ ਦਾ ਸਵਾਬ ਲਈ ਜਾਓ ਅੱਲਾ ਬੰਦਾ ਅੱਲਾ ਤਾਂ ਤੇ ਮੋਮਨ ਨੂੰ ਖੁਸ਼ੀਆਂ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਆਉਣ ਦੀਆਂ ਮੈਂ ਵੀ ਤੇਰੀ ਖੁਸ਼ੀ ਨੂੰ ਆਪਣੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਤੇ ਬਿਆਨ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਅੱਲਾ ਬੰਦਾ ਅੱਲਾ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਰਮਜ਼ਾਨ ਕਰੀਬ ਆ ਰਿਹਾ ਹੈ ਮੋਮਨਾਂ ਦੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਵੱਧਦੀਆਂ ਜਾ ਰਹੀਆਂ ਮੋਮਨਾਂ ਦਾ ਪਿਆਰ ਵੱਧਦਾ ਜਾ ਰਿਹਾ ਮੋਮਨ ਦੀਆਂ ਤਿਆਰੀਆਂ ਵੱਧਦੀਆਂ ਜਾ ਰਹੀਆਂ ਮੋਮਨਾਂ ਦੇ ਘਰ ਤਿਆਰੀਆਂ ਹੋ ਰਹੀਆਂ ਆਟੇ ਪਿਆ ਆਟਾ ਪਿਸਾਇਆ ਜਾ ਰਿਹਾ ਦੁੱਧ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਹੋ ਰਿਹਾ ਘਿਓ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਹੋ ਰਿਹਾ ਅੱਲਾ ਬੰਦਾ ਅੱਲਾ ਔਰ ਮੋਮਨ ਦੇ ਜਜ਼ਬਾਤ ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਏ ਮਾਹੇ ਰਮਜ਼ਾਨ ਏ ਰੱਬ ਕੇ ਮਹਿਮਾਨ ਤੇਰਾ ਆਨਾ ਮੁਬਾਰਕ ਹੋ ਉਹ ਬੋਲੇ ਜਿਹਨੇ ਰੋਜ਼ੇ ਪੂਰੇ ਰੱਖੇ ਦੂਜਾ ਨਾ ਉਹ ਬੋਲੇ ਜਿਹਨੇ ਜਿਹਨੇ ਰੋਜ਼ੇ ਰੱਖਣਾ ਉਹ ਬੋਲੇ ਬਸ ਜਿਹਨੇ ਅੰਦਰ ਕੁੰਡੀ ਲਾ ਕੇ ਦੋ ਸੋੜਾ ਸੁਣਾ ਉਹ ਬੋਲੇ ਏ ਮਾਹੇ ਰਮਜ਼ਾਨ ਏ ਰੱਬ ਕੇ ਮਹਿਮਾਨ ਤੇਰਾ ਮੁਬਾਰਕ ਹੋ ਰੱਖੇਂਗੇ ਰੋਜ਼ੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ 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 ਜੀ ਕਹੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਿਹੜੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ ਵੀ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਰਾਤ ਨੂੰ ਤਰਾਵੀ ਸੁਣਨਾ ਵੀ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਰੋਜ਼ਾ ਰੱਖਣਾ ਵੀ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਤੌਫੀਕ ਦੇਵੇ ਕਿਸੇ ਨੂੰ ਰਖਾਣਾ ਵੀ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਫਤਾਰੀਆਂ ਕਰਾਣੀਆਂ ਵੀ ਨੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਰਮਜ਼ਾਨ ਇਹ ਰੱਬ ਕੇ ਮਹਿਮਾਨ ਤੇਰਾ ਇਮਾਨ ਵਾਲੇ ਕੁਰ
حضرات سنیے
نبی کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے زبان دے استعمال نال انسان دی آخرت روشن بھی ہو جاندی ہے. کدو؟ جدو اللہ دا ذکر کرے زبان. کی کرے؟ بولو. اگر یہ زبان خلط بولے گی تیرو مجرم بنا دے گی, اللہ دا مجرم بنا دے گی. اللہ اکبر. جناب معاذ بن جبل جا لگے کتھے؟ یمن. آپ نے نصیحت کی, آخری جدو تر لگا جناب معاذ تر لگے, امام کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا معاذ یار ایک میری گل جانا جانا ہور سن لے یاد رکھی. تے معاذ دی اکھیاں چا سوسن کدو؟ جدو میرے پاک نبی نے فرمایا معاذ چلے آئے اللہ دے حوالے, میں تو اللہ دے حوالے کرنا. ہو سکتا ہے جدو معاذ تو دوبارہ مدینے آوے تیرو مدینہ تے نظر آوے مگر مدینے والا نظر نہ آوے. ہو سکتا ہے تیری میری دوبارہ ملاقات نہ ہوے. ایوی گل حضور نے کیتی ہے تے معاذ دی اکھیاں چانسو آ گئے, معاذ نے رونا شروع کر چڑھے آئے. آپ نے حوصلہ دیتا ہے, معاذ حوصلہ کر لمبے سفراں تے چلے آئے پردیساں نوں چلے آئے, وڈا حوصلہ کر کے جا اللہ اللہ. آقا جی جناب نے گلیں جڑیاں کیتیاں دل تے جدائی دیاں چوٹاں لگیاں نے. آپ نے فرمایا مال جتھے چلے آئے ایک میری جو میری گل یاد رکھی, جتھے بھی روے ایک سال چلے اللہ تو ڈر کے رہنا ہی. اور دوسرا نبی پاک نے زبان میں اشارہ کر کے فرمایا کفہازا, اے سبحان دا خاص خیال کری, اینو غلط استعمال نہ کری. اللہ اللہ. جناب حضرت جناب عقبہ بن عامر آئے, آ کے نبی پاک نے سوال کیتا ہے, سوال سنو ذرا, نبی پاک نو آ کے سوال کیتا ہے, آقا جی میرا سوال ہے وے کہ من نجات یا رسول اللہ. آقا جی نجات کیویں ہوئے؟ یہ سوال کیتا ہے. علماء تو پوچھ لو, حدیث پڑھ لو, جدو بھی صحابہ سوال کرتے سب یہ جڑا سوال کرے یا رسول اللہ نجات کیویں ہوئے گی, جہنم تو کیویں بچاں گے, قبر چ روشنی کیویں ہوئے گی, یا رسول اللہ اچھے کام کیڑے نے, اللہ نو کی پسند. اے صحابہ دے سوال. تے ساڈے سوال پتہ کی ہوندے نے؟ قاری صاحب وہ سورت کیڑی جڑی سے سارے جی پڑھیا کریے تے ساری دکان سارے بازار دے گاہک ساڈی ہٹی تے آ جان. ایسا کوئی وظیفہ دسو جڑا اسی پڑھیے سارے دکان پہ آ جائے. ایسی کوئی سورت دسو جی پڑھا کریے مالا مال ہو جائیے, بی بی ہویا کی منڈے کا رشتہ کرنا صاحب پوچھن چلی ہاں, تے کوئی ایسا حساب کتاب لا کے دیو بھی جاوا تے جانے لیڑا مل جائے. اے ساری قوم دے سوال نے. کوئی نہیں پوچھتا کہ وہ وظیفہ دسو قبر چ روشنی ہوئے, وہ وظیفہ دسو قیامت کو اللہ حوضِ کوثر دا پانی سرکار دے اتھوں نصیب کر دے, وہ وظیفہ دسو جیڑا پڑھیے تے اللہ عذاب قبر تو. اے کوئی نہیں پوچھتا, بس اے وظیفے نے. کوئی ایسا وظیفہ دسو جیڑا پڑھیے تے بڈھی پوچھے گی کہ بندہ میرے تھلے لگ جائے تے بندہ کہے گا بڈھی کان چ پئی نہ رہ کے. ایسا وظیفہ دسو تے اے ساڈی قوم دے وظیفے. بی بی آئے گی, قاری صاحب بڑے پریشان ہو گئے. بی بی کی ہویا؟ انہیں کہا قاری صاحب کی دسیے پہ رونا ہے. بھی ہویا کی؟ اخے بڑے پریشان ہو, کی ہویا؟ کڑی منڈا ویاہیا سی, منڈا تے جوائنٹ چنگا لب گیا, جوائنٹ چنگا لب گیا. اسی کہیے دینے کہندا دینے, اسی کہیے رات کہندا رات. ساڈی تھی کبھی جانا کہندا جانا, وہ کبھی نہیں جانا کہندا بالکل نہیں جانا, ساڈی مزہ ہے. تے منڈا ساڈا ایڈا چون نکلیا وہ سہرے پیچھے لگدا, بھی کڑی پیچھے لگدا ہے. نہیں سمجھائی؟ چلو چل ٹھہر کے آ جائے گی. حضرات سنیے, امام کائنات کو سوال کیتا گیا ہے من نجات, سوڑیو نجات کیوں ہوئے گی, جان بخشی کیوں ہوئے گی. میرے پاک نبی نے تین کے لیے تین چیزاں دسیاں نے, سن لو مسلمانو, رحمت کائنات نے نجات دے تین فارغ نے بیان فرمائے, تین چیزاں حضور نے بیان کیتیاں نے. ان تین چیزاں دے نال نجات ہو جائے گی, ان تین چیزاں دا خیال کرنا ہے. یا رسول اللہ کیڑی تین چیزاں نے؟ آپ نے فرمایا سب تو پہلے چیز ہے ام سکھا لے کا لسان کا, یا دوسرے لفظ میں فرمایا ام لکھ لسان کا, اپنے زبان تے کنٹرول کرنا ہے, اپنی زبان کو قابو رکھنے. اللہ اکبر کبیرہ. جدو سوال قابو رہے گی کنٹرول چلے گی اللہ پاک نجات دا رستہ بنا دے گا. ام لکھ لسان کا یا ام سکھا لے کا لسان کا,
اپنی زبان پہ کنٹرول کر، اپنی زبان کو قابو میں رکھ، نجات کے لیے کافی ہو جائے. دوسرا والی اساں کا بھئی تو کر، اپنے گھر کو اپنے واسطے کافی سمجھیا کر، ادھر ادھر ہمارا گردی نہ کھلیا کر، خالی وقت ملے ادھر ادھر گپا چ برباد نہ کریا کر، ہمارا گردی ضائع نہ کریا کر، خالی وقت ملے تو اپنے گھر گزاریا کر. اور تیسرا نبی پاک نے فرمایا وب کی آلہ خطیتی کا، آپ نے فرمایا رحمت کائنات نے فرمایا کدے اپنی خطاواں نو یاد کر کے رو بھی لیا کر، اپنی غلطیاں تے گناہاں نو یاد کر کے رو بھی لیا کر، کدے اللہ کو ڈر کے آنسو بہا لیا کر، اس مالک نو کیا کر، اللہ چنگا یا مندا مولا آخر میں تیرا بندہ. میری بہنا میری ماں تو یہ اپنے مالک دے تلے پایا کر، چنگی ہاں یا مولا آخر میں تیری بندی ہاں، اللہ چنگے ہاں یا مندے ہاں مولا آخر تیرے بندے ہاں، ساری ہر ایک معاف خطا کر دے، رحمت دی خیر عطا کر دے، اج در تو خالی سویا کوڑی نا، ساڈا دل گنا دار کوڑی نا، جی ساڈے کول پتیاں دے لکھاں خزانے، تیرے کول بخشن دے کروڑاں بہانے. اللہ اللہ اللہ، آپ نے نجات واسطے تین چیزاں بیان کیتیاں نے، سب تو پہلے فرمایا زبان تے، دوسرا فرمایا خالی وقت اپنے گھر گزاریا کر، اور تیسرا نبی پاک نے فرمایا اپنے گناہوں کو یاد کر کے. ہوں کیبلا لگیا نے، فیصل آباد ڈوما کے بڑے ڈرامے آ رہے ہیں، جگت آ رہی ہیں، گھر بیٹھیاں بیٹھے بیٹھے نکلیاں بھی بیٹھے جگت لطیفے چل رہے ہیں، پٹا دے ہاتھ مار مار کے ہسن ڈے رہے، لوٹ پوٹ ہو رہے ہیں، اور پھر انہوں نے لطیفے کی آڑ اندر اتنے گندے بدبودار ڈائیلاگ بولے جاندے کہ غیرت مند انسان اپنی بیٹی کو بہ کے، غیرت مند بڑا اپنی بہن کو بہ کے سن سکتا، اتنے گندے لفظ. آپ نے فرمایا اپنے گناہ کو یاد کر کے رو بھی لے آ کر. حضرات قرآن کہتا ہے فَلْيَزْحَقُوا قَلِيلًا فَلْيَبْقُوا كَثِيرًا، تھوڑا ہسیا کرو تو بہتا رویا کرو، تھوڑا ہسیا کرو بہتا. اِنَّ كَثْرَةُ الضِّحْكِ تُمِيتُ الْقَلْبَ، زیادہ ہسیا دل مردہ ہو جاتا ہے، دل سخت ہو جاتا ہے. اگر چاہتے ہو مولا راضی ہوئے زبان تے کنٹرول رکھو، زیادہ آوارہ کر دیے ادھر ادھر نہ پھرو، اپنے گھر گزارو، اپنی خطاواں یاد کر کے رویا کرو، اپنا عمال نامہ دھویا کرو. جہنم دی نار، جہنم دے انگار انہوں سمندر نہیں بجا سکتا، دریاواں دا پانی ٹھنڈا نہیں کر سکتا. اے مومن، اے میری بہنا، تیری اکھ دے پانی چ اللہ نے اتنی تاثیر رکھی ہے کہ تیری اکھ دا اتھرو جہنم دے کول ٹھنڈے کر دینا ہے، تیری اکھ دا آنسو جہنم دی نار ٹھنڈی کر دینا ہے. اللہ کی دعائے، اللہ اپنی ذات دے سامنے رون دی گڑ گڑان دی توفیق بخشے. رمضان آ رہے، اللہ رمضان دے مہینے چ زیادہ تو زیادہ معافیاں منگن دی توفیق عطا فرمائے. قاری عبدالشکور صاحب اور انہوں نے پوری ٹیم جڑے اس درس قرآن واسطے محنت کردے نے، اللہ تعالیٰ سب کو اجر عظیم جزائے خیر عطا فرمائے، اور اس مسجد کو اللہ تعالیٰ بڑا مرکز بنائے، اللہ دی توسیع واسطے اسباب پیدا فرمائے، اور مولا کریم تہاڈا چل آنا قدم قدم قبول فرمائے، جنت دی آرام آسان فرمائے، جو دکھ لے کے آئے وہ اللہ دور کر دے، جو پریشانی لے کے آئے اللہ ٹال دے، جو آس ہماری امید لے کے آئے اللہ پوری فرمائے. وآخر دعوانا الحمد للہ رب العالمین. جزاکم اللہ احسن الجزاء. میں دعا گو ہوں محترم شیخ قاری محمد خالد مجاہد صاحب حافظہ اللہ تعالی، اللہ تعالیٰ انہوں صحت والے اور ایمان والی زندگی عطا فرمائے، اور انہوں کا دل راز سفر کرنا دین واسطے اللہ رب العالمین قبول و منظور فرمائے. رات الحمدللہ انہوں نے قصرور دے اندر خطاب کیتا، صبح سوا تین بجے قصور پہنچے،
تو آرام بھی نہیں کیتا, تو ہوں الحمدللہ درس قرآن بھی ماشاءاللہ بہت پیارا پایا, اللہ رب العالمین قبول فرمائے. ایک پیکج انہوں نے چھڑ دیتا ہے وہ میں دسنا چاہنا, دس دیا جی بولی ہو گیا رے پیکج تو لوگ بڑے شوق نال سنتے ہیں, کسی دکان پہ لکھا ہوا نا جی 65 روپئے چینی تو تمہیں روزہ کے اندر ملے گی 50 روپیے, دسو لائن لگے گی یا نہیں؟ یہ نہیں ویکنا یار روپیے 10-15 کی بچت ہے تو میں ہوں لائن چ لگا, کدی کسی نے نہیں پرواہ کرنا, لائن چ لگ جانا ہے چاہے ایک روپیہ رہ نہیں. میں پیکج یہ دسن لگا رمضان کے اندر جہاں بندہ روزہ رکھتا ہے جہاں انسان افطاری کروا ہے ایک بندے اُنہ ہی سواب ملتا ہے, جنا روزہ رکھن والے اُنہ ہی سواب ملتا ہے افطاری کروان والے. یہ پیکج رہ گیا سی, یہ پیکج میں کہ چلو میں دس دیا. اس مسجد کے اندر الحمد للہ افطاری کا اہتمام ہوتا ہے, ہر سال روٹین نال افطاری کا اہتمام ہوتا ہے, تو میں سمجھنا بھی سارے اس پیکج آپ شامل ہو جائیں ہونا چاہیے نا جی. گرمی کے روزے دن بھی بڑے بڑے تے روزہ رکھا ہوئے تے پتہ بندے نوں اُدھر ہی لگتا جدو روزہ رکھا ہوئے تے نال مفت ہی ثواب مل جائے تے ہور کی چاہیے بھائی جان. دو توڑے چاولوں کے چاہیے نے, ایک توڑا چینی چاہیے ہے, 1.5 من کھجور چاہیے ہے, 30 بوتل شربت چاہیے. یہ تو سستا پیکج ہے, تو این مجمع کے اندر یہ پیکج کوئی مشکل نہیں دے. ہاں جی ذرا کرو ہمت پورے رمضان واسطے ان شاء اللہ 2 توڑے چاول, 1 توڑا چینی, 30 بوتل شربت دیا روح افزا, 1.5 من کھجور چاہیے ہے. جی کوئی میرا بھائی ہمت کرتا ہے جی اس نیکی اس پیکج کے اندر؟ تقریباً چاول کا توڑا جڑا ہے وہ تقریباً کوئی 65-100 روپئے کا ہے, 6500 کے قریب قریب پرانا چاول اچھا مل جا ہے, تو 6500 روپئے کا توڑا چاول ہے. چینی کا توڑا انہیں اندازہ نہیں, 65 روپئے کلو ہے, تو وہ بھی تقریباً کوئی 3000 کے قریب قریب ہے. ہاں 3100 کا دکاندار بیٹھے ہیں جی, انہوں نے یاد ہے ماشاء اللہ 3100 چاول کا توڑا انہیں کا ہی ہے جی 6500 روپئے کا, تو کھجور کا ریٹ تقریباً میرا خیال ہے کوئی 150 یا 200 روپئے کلو ہے گی رمضان کے اندر. جی اس پیکج کے اندر کوئی بھائی حساب آنا چاہتا ہے جی؟ 10 بوتل بھائی سردار صاحب ان شاء اللہ شربت دیا دین دے دی, جزاک اللہ جی. اور بھائی کوئی 1000 روپیہ جی بھائی نے وعدہ کیتا ہے ان شاء اللہ چاولوں کے اندر حساب پاواں گے جی. جی اور کوئی میرا بھائی جی ماشاء اللہ کی نا جی محمد عارف صاحب انشاءاللہ چینی دا توڑا جی مسجد اندر پہنچان دے جی. مظفر صاحب انشاءاللہ 5 بوتل شربت دیا جی ماشاءاللہ جی. جی اور کوئی میرا بھائی جی پیکج بڑا سستا دے, اس تو بعد انشاءاللہ قاری صاحب کو نعت بھی سننی مکے مدینے دی سبحان اللہ جی ماشاءاللہ. پیسے نال اینے نال کام نہیں چلے گا ماشاءاللہ ماشاءاللہ. ہاں جی اور کوئی میرا بھائی نہیں چاول کا توڑا چلو کوئی میرا بھائی کوئی ادھا توڑا چلو کر دے وے. چلو اسی طرح ایک سلسلہ دین کا چلتا ہے جی, تو اگر کوئی بھائی ہوں لکھوا دے ٹھیک ہے, نہیں تو اگلی اتوار بھائی دن بنا کے آن تو یہ ضرور تعاون کرن انشاءاللہ. یہ بہت بڑا ثواب کا کام ہے اور نیکی کا کام ہے, خواتین کے بھی میں گزارش کروں گا وہ بھی اس نیکی کے اندر بڑھ چڑھ کے حصہ لین, اللہ پاک قبول فرمائے جی. ہوں صرف 1 توڑا چینی کا اور 15 بوتل شربت دیا ہوئی نے, کھجور بھی رہتی ہے چاول بھی رہتے ہیں, تو گھر جا کے مشورہ کر کے نا میرے فون پہ دس دیا جی, اللہ پاک صاحب ہمت دے اور توفیق دے. دوسرا ساڈا الحمدللہ ایک سوال و جواب کی نشست چل رہی ہے کوئی 2 اتوار تو, اگر کسی بھائی نے کوئی سوال پوچھنا ہے وہ پوچھ سکتا ہے, 10 منٹ کا ٹائم ہوتا ہے سوال و جواب کا, اس کے بعد 5 منٹ کا ساڈا دعا کا ٹائم ہوتا ہے ان شاء اللہ. آئندہ اتوار اسی مسجد کے اندر شیر پنجاب محترم جناب حضرت مولانا حافظ محمد یوسف قصروری صاحب ان شاء اللہ درس قرآن ارشاد فرمان دے, انہوں کا درس 5:30 شروع ہوئے گا. شیر پنجاب محترم جناب حافظ محمد یوسف قصروری صاحب ان شاء اللہ درس قرآن ارشاد فرمان دے. اسی طرح ہی ایس جمعے والے دن 3 مئی بروز جمعہ المبارک رائے پیرس میرج ہال کے اندر شباز خان روڈ سے درس قرآن ڈاکٹر شرافت علی صاحب
انشاءاللہ مغرب دی نماز تو بعد رائل پیرس میرج حال دے اندر انشاءاللہ درس قرآن ارشاد فرمان دے تمام بھائی اتھے پہنچن اور خواتین بھی پہنچن بیماری دے متعلقہ اپنے مختصر سوال لکھ کے لیان انشاءاللہ انہاں دا جواب دیتا جائے گا ان کوئی بھائی دا اگر سوال ہے تو سوال کریں اس بعد انشاءاللہ شیخ صاحب مدینہ والی نال سنا دے اس بعد انشاءاللہ دعا فرمان دے جی نات مدینے والی تو مدینہ کہڑا نیڑے تیڑے گئے ہاں جی کی پروگرام ہے میں تو تم کہنا نہیں جی سب آؤ کیونکہ میں تو مسافر ہوں میں تو تم کہنا نہیں ویسے پالو تو چنگا ہی ہے اللہ جنہ دیتا ہے انہاں دیتا قبول جن نہیں دے سکے مولا تو دین دے قابل بنا مومن نو گنجائش ہو رہی نا تو مومن کدے بھی پیچھے نہیں ہٹتا میں یہ سمجھنا کہ جنہوں نے اللہ ہمت دیتی انہیں دیتا ہے اور جنہوں نے ہمت نہیں ملی میں دعا کرنا اللہ ہمت دے اور دین دے انشاءاللہ اللہ دے رحمت نہ دین دے اللہ توفیق نہ دین دے انشاءاللہ دین اور میں تے حیران ہے یقین کرو جنگل چ منگے لگے ہیں کتنے دور دراز بستی تے ماشاءاللہ رونق لگی ہوئی پر اللہ اس ٹائم لوکی کرانے مار رہے ہوں تو تسی ماشاءاللہ قرآن سن رہے ہو اس ٹائم تا دو تین چار دو تین کار آ گئے تو بوہا کھڑتا رہے تو بوہا کوئی کھولتا سارے ستے ہوں نے تو تسی ماشاءاللہ درس قرآن سن رہے ہو بی بی آئی آئے بی بی آئے نے اللہ تعالیٰ تھوڑا سارے نام قبول فرمائے اور میری سب تو بڑی دعا ہے اللہ تعالیٰ حج کرائے آمین عمرہ بھی کرائے آمین اچھی کو آمین میں نے اللہ تعالیٰ بڑے سارے سے پہلے بلا آمین ساڑھے بھائی ٹھلے پہ جائے تو خیر تو ہے سب تو سستا کام ہے آمین کہہ لیا جزاک اللہ کہہ لیا مسکار مار لی یہ سستا کام ہے کر لیا تو جائے گا جے کرنا دیدار مدینے والے والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين آمين
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللہ سب دکھیاں دے دکھ دور فرما، اللہ پریشان بندیاں دی پریشانیاں دور فرما، جتنے بھائی بہن پریشان نے، ماں ماں بزرگ بچے پریشان، اللہ علماء پریشان، سب دی پریشانی اپنی رحمت نال دور فرما. اللہ جتنے بھائی بیمار، بہن بیمار، ماں ماں بیمار، بزرگ بیمار، بچے بیمار، اللہ کل بیماروں نوں شفائے کاملہ عاجل عطا فرما. اللہ تیرے دین کا پرچار کرنے والے، تیرے دین دی محفل سجاؤن والے، اللہ انہاں دی منتاں کوشاں قبول فرما. اللہ تیرے گھراں نوں رونق بخشن والے، اللہ انہاں دے گھراں نوں آباد آباد فرما. اے میرے سچے مولا، تیرے بندے تیری بندیاں جو جو آسا لے کے آئے، منگا لے کے آئے، پوریاں فرما. اللہ انہاں میرے ویراں دی تمام آسا مرادہ پوریاں فرما. اللہ کل آسا مرادہ پوریاں فرما، قدم قدم تیرا رحمت عطا فرما. اے میرے مہربان مولا، جنہاں دے کاروبار مندے پہ گئے، کاروبار رک گئے، مندے دا شکار ہو گئے، اللہ رکے کاروبار چلا، رحمتاں تے برکتاں دا نزول فرما. اللہ جتنے نوجوان بے روزگار نے، اللہ پاکیزہ باوقار حلال روزگار عطا فرما. اللہ باوقار حلال روزگار عطا فرما. اے میرے مہربان مولا، باوقار حلال روزگار عطا فرما. اللہ جنہ کل اولاد نہیں، اللہ نے دسا لے اولاد عطا فرما، اولاداں والے دی اولاداں نیک تے فرما بردار بنا. اللہ جنہ نوں بیٹے عطا فرمائے، بیٹے نوں ماں باپ دی خدمتگار بنا. اللہ جنہ نوں بیٹیاں دی دیے، اللہ بیٹیاں دے نصیب اچھے بنا. اللہ تیاں دی قسمتاں چنگیاں بنا. اللہ اولاداں دے نصیب سونے بنا. اے میرے کریم مولا، جے ماں باپ جوان اولاداں نے رشتیاں دے معاملے وچ پریشان نے، اللہ اچھے تے نیک تے معیاری رشتے عطا فرما. اللہ بیٹیاں واسطے، بیٹیاں واسطے اچھے رشتے عطا فرما. اللہ سب اولاداں واسطے اچھے ٹھکانے عطا فرما. اللہ جنہاں کول گھر نہیں، کرائے دے مکاناں وچ رہن والے، اللہ اپنا گھر عطا فرما. اللہ ملازمتاں کرن والے نوں اپنا کاروبار عطا فرما. اے میرے مہربان، جڑے دل ترس رہے نے، اکھیاں ترس رہیاں کعبہ دی زیارت نوں، مدینہ پاک دیا زیارت، اللہ سب مکے مدینے دیا زیارت نصیب فرما. اللہ حج تے عمرہ دی سعادت نصیب فرما. اے میرے مہربان مولا، جتنے تیرے بندے تیری بندیاں، ایک قدم قدم قبول فرما. اللہ انہاں میرے ویراں دا قدم قدم قبول فرما. اللہ جنہاں گھراں دے پریشانیاں نے، اللہ انہاں دے گھراں دی پریشانیاں دور فرما. اللہ جنہاں گھراں دا لڑائیاں جھگڑے، اللہ انہاں دے پیار تے محبت پیدا فرما. اللہ قاری صاحب دی نعمت قبول فرما. اللہ ساڈے رات دن دے سفر قبول فرما. اللہ محنت کوشاں کاوشاں قبول فرما. یا اللہ بیماراں نوں شفائے کاملہ عاجل عطا فرما. اللہ میرے سوئے جنہ جنہ دے ماں باپ دنیا تو چلے گئے، اللہ جان والے دی قبراں جنت دے باغ بنا. اللہ جڑیاں ماں باپ فوت ہوئیاں، باپ چلے گئے، قبراں جنت دے باغ بنا. اللہ جڑے عزیز و اقار بہن بھائی چلے گئے، اللہ قبراں جنت دے باغ بنا. اللہ یقین ہے اساں بھی جانے تے ضرور جانے. اے میرے مہربان مولا، آخری ویلے کلمہ طیبہ نصیب فرمائی. اللہ اچھی تے نیک تے صالح موت نصیب فرمائی. یا اللہ زمانہ دے کلمہ جاری فرمائی. اے میرے اللہ، درود پڑھدے موت آئے، مدینہ پاک موت آئے، اللہ نماز دی حالت موت آ جائے، قرآن پڑھدے موت آ جائے. اللہ کل بیماروں شفا عطا فرما. جنہوں ڈاکٹر نے، طبیباں نے لا علاج کہہ کے مایوس کر چڑھے ہے، اللہ مایوسیاں تے نا امیدی امید اندر تبدیل فرما. یا اللہ بیٹیاں دے گھر اجڑن تو محفوظ فرما. اللہ بہناں دے گھر اجڑن تو محفوظ فرما. اللہ ہر گھر دا ماحول محبت والا تے پیار والا بنا. یا اللہ تیرے بندے تیری بندیاں جو سوچا لے کے آئے، آسا لے کے آئے، امیداں لے کے آئے، اللہ اپنی رحمت نال پوریاں فرما. یا اللہ جنہ دی اولاداں نا فرمان ہو گیا، بگڑ گئیاں، اللہ اولاداں نوں فرما بردار بنا. اے میرے مہربان مولا، مہربان مولا، سب تے مہربانیاں فرما. اے میرے کریم مولا، کرم دیاں نظراں فرما، رحمت دیاں نظراں فرما. اللہ ہر مشکل آسان فرما، تنگی دور فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم، وتب علینا انک انت التواب الرحیم. وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه اجمعين برحمتك يا
ارحم الراحمين.